ای نبی سنمتی چی ای میانی ربا از اونی وسیل رسول کریم صلی اللہ علیہ وسلم از کرسار سی جماعت اسنار از غلدار از کرسان الغلال مغفر ای مولا از کرسان نابل پر ای مولا از کرسان نابل پر مولا از بیمارن شفا از مرزدارن مرزن شفا مولا از کرزدارن کرز صدا از گوری مالن سوری ساما از گوری مالن پد پوشے مولا قبر مالن دستگیرے مولا قبر مالن دستگیرے مولا بے اولادن سوز اولاد مولا بے کارن سوز اسکار مولا یم دنیا درائیت مل مغفرت مولا یم جماعت کرامات المغفرت عبدالعہد بی صاحب اسکر مغفرت مولا کل امت مسلم اسکر مغفرت مولا یمی سمنی ایک آجت تصروا یمی سمنی ایک مطالب تصروا واہی مانی ربا یمی سمنی ایک مطالب تصروا یم دور نزدیک پر یور لولنی و مولا تمہن یون قبول تمہن کر یور یون قبول یم تمہن عرضی مولا تمہن عرضی اندس کر آسان الارضی اندس کر آزیم یمات کن عرضی اندس کر آز موجہ دار دار کور رج خریدار آز بے جورن جور مولا سالن جوالن ہدایت سالن ماجن بلن ہدایت سالن بزرگن ہدایت یا جماعت ازمار از گردار عدد کرو گادو نیش نجات لا الہ بیمارو نیش نجات لا الہ بیمارو نیش نجات لاکل بی ونمائزور شی روحانی بیمار آز کرسان روحانی بیمار شفا آز کرسان روحانی بیمار شفا لاکل بی یز دل از لولک دود لاکل بی یز چانی عشق دود لاکل بی یز چانی ہجرک دود ای میانی نبی تتا جس کر ہوریا لات لولس کر ہوریا میانی نبی سون درود پر قبول سون درود پر قبول دکھنا یہ جماعت تصدیدار دکھنا یہ جماعت تصدیدار دکھنا یہ جماعت از خبری یا رسول اللہ شزر باؤ میں دائمت از کریتا ناؤ میں یا رسول اللہ بسوزی ست سلام یا رسول اللہ میں چونوی لولا یا رسول اللہ دگو سی در بدر روی سیاس کل کریونا اکھنزر یا رسول اللہ دگو سی در بدر یا رسول اللہ اشز گرمی در بدر روی سیاحل کل کریونا اکھنزر یا رسول اللہ روی سیاحل کل کریونا اکھنزر یا رسول اللہ دل شم عارضو یا رسول اللہ بازو چر روبرو یا رسول اللہ دل شم اضطراب یا رسول اللہ میں پھر تو جویا رحمتا للعالمین یا رسول ہم شفیع المذنبین یا رسول داخل بیت جماعت اسکار آنکھ نظرین آئے آنکھ نظرین آئے آنکھ نظرین آئے داخل بی سونزو قربان جان القدم نازل جان البازاق چشور جان البازاق چشور جان اسمت حال ہوئیس سون ایال قربان سونزو جان قربان داخل بی یکنا یہ جماعت اسکار یکنا یہ جماعت اسکار کسکنا برکرم یہ جماعت کسکنا برکرم یہ جماعت داخل بی دکھنا دیدار دکھنا دیدار داخل بی دکھنا دیدار وہ آئے شیطر بار دیدار کھر یکی رول مال بیت یکی رول مال بیت یکی عاشق بیت داخل بی دکھنا دیدار داخل بی یکنا خبر یکنا یہ جماعت اسکار مولا از کرد سور میرا